امرت جوڳی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں کوں، مہماناں کوں میری طرف السلام علیکم۔ دوستو، ایہ ہک پروگرام ہے نکا جیہا، رحیم یار خان اوپر تے بیٹھا۔ ملک صاحب خدمت کیتی ہے، خیر کرم کیتے نے۔ ہک بند سماعت فرماؤ کہ ہاں، سکا ٹوبھا روہی دا، دید اپݨی دی برسات چا ݙے۔ ہاں، سکا ٹوبھا روہی دا، دید اپݨی دی برسات چا ݙے۔ در آئے کوں سئیں نہ در در کر، اڄ عید اے، عید برات چا ݙے۔ در آئے کوں سئیں نہ در در کر، اڄ عید اے، عید برات چا ݙے۔ نہ خالی پٹھ جے سکھ کائنی، میکوں سولاں دی سوغات چا ݙے۔ ہک ݙو چوݨا، ہک چوݨا امرت ہتھ کپ لیا خیرات چا ݙے۔ ہک ݙو چوݨا، ہک چوݨا امرت ہتھ کپ۔ مہربانی سئیں، شالا وسدے رہو۔ کہ ساݙے لیکھ اچ کاتب نانگ لکھن، لکھیا لیکھ اے نانگ کوں چا ٻہندوں۔ ساݙے لیکھ اچ کاتب نانگ لکھن، لکھیا لیکھ اے نانگ کوں چا ٻہندوں۔ پر جوڳی جوڑ ٻہاویں تے، تیݙے راہ تے مجمع لا ٻہندوں۔ ڳل گودڑی پا کہراماں دی، چا مرلی جوت جگا ٻہندوں۔ ساکوں علم اے امرت نانگ تاں ہے، اساں ول وی کھیر پلا ٻہندوں۔ ساکوں علم اے امرت نانگ تاں ہے، اساں ول وی کھیر پلا ٻہندوں۔ ہک نواں ݙوہڑا، ہک نواں ݙوہڑا بالکل 0 میٹر۔ اے ہݨے لکھے، جیلے میں ملک وزیر صاحب کنے بار بار ٹائم منگے، میکوں نہیں ݙتا۔ میں ݙوہڑا لکھے، اگر بھل ونڄے تاں معافی چاہنداں، لیکن پڑھدا پیا کہ اساں جوڳی جڳ توں نکھڑے ہوئے، اساں جڳ تے جوڳ جڳائے اپݨے۔ اساں جوڳی جڳ توں نکھڑے ہوئے، اساں جڳ تے جوڳ جڳائے اپݨے۔ لا تلک شعوری متھڑے تے، تن پیلے ویس وٹائے اپݨے۔ چا وقت دی مرلی میل میل دے وچ، چا وقت دی مرلی میل دے وچ، سر سچے وی ورتائے اپݨے۔ پر امرت لوک تماشا بݨ، اساں مفت اچ نانگ کھݙائے اپݨے۔ پر امرت لوک تماشا بݨ، اساں مفت اچ نانگ کھݙائے اپݨے۔ اور اساں جوڳی سوجھلا لبھدے ہوئے، کھڑوں سب کجھ رول اندھارے وچ۔ اساں جوڳی سوجھلا لبھدے ہوئے، کھڑوں سب کجھ رول اندھارے وچ۔ ہر نانگ دی کھݙ اچ ہتھ پاتے، کیتی سچ دی ڳول اندھارے وچ۔ بے سمت تھٻاکے وات ودوں، پئے ڈھائے کشکول اندھارے وچ۔ ہن گودڑی وچ سئے سجھ امرت، پر رہ ڳیوں ڈھول اندھارے وچ۔ ہن گودڑی وچ سئے سجھ امرت، پر رہ ڳیوں ڈھول اندھارے وچ۔ اور ساݙی سیت دے سائے وچ رہݨ والا، چپ چاپ ٻیٹھی ہوں ہاں کائنی۔ ساݙی سیت دے سائے وچ رہݨ والا، چپ چاپ ٻیٹھی ہوں ہاں کائنی۔ یا کر ڳئے ہن ککھ آلھݨے دے، یا ترٹ ڳئے پر چوں چاں کائنی۔ کل بے شک کر پرواز ونڄی، اتھ سکھ دی ہیل رواں کائنی۔ ہݨ امرت ویڑھ خزاں ڳئی اے، ساکوں معاف کریں ساݙی چھاں کائنی۔ ہݨ امرت ویڑھ خزاں ڳئی اے، ساکوں معاف کریں ساݙی چھاں کائنی۔ ساتھ دے کہ تیݙی سک بھا لاتی پاݨی کوں، پھل مردے ویندن پاݨی وچ۔ تیݙی سک بھا لاتی پاݨی کوں، پھل مردے ویندن پاݨی وچ۔ اساں پاݨی واس مہاݨے دے، در دردے ویندن پاݨی وچ۔ اساں پاݨی واس مہاݨے دے، در دردے ویندن پاݨی وچ۔ ساݙے جذبے لال انگارے بݨ، ہݨ ٹھردے ویندن پاݨی وچ۔ ساݙے جذبے لال انگارے بݨ، ہݨ ٹھردے ویندن پاݨی وچ۔ تیکوں سݙ سݙ امرت ٻݙ ڳیوں، پر سݙ تردے ویندن پاݨی وچ۔ سݙ تردے۔ ایݙوں ٻال کوں سیٹی ٻیٹھا مرے، ہݨ وݙا بندہ اڳوں کہیں ٻیٹھا گرو کے جا۔ میکوں ہک لطیفہ یاد آ ڳئے، نشائی ویندا پیا ڳلی دے وچوں، اڳوں آ ڳئے گلو۔ اوں آکھیا بھئی گلو رہ ڳئے، پتہ میکوں پٹ گھدے۔ کوئی چا تے کوئی وٹا مارا، او پتھر چاوݨ لڳے، 8-9 مݨ دا پیا۔ او پتھر کوئی چاوݨ لڳے، گلو کوں ملیو بھڄ ڳئے۔ نشائی اٹھی کھڑے، ہتھ چکے، کیا بات ہے لوکاں دی۔ کتے چھوڑی کھڑے، پتھر ٻدھی کھڑے۔ جیڑھا ٻال سیٹی مردا ٻیٹھے، چھوٹا یا وݙا، نال بندہ ٻیٹھے، او تاں روک سڳدے۔ توجہ سیٹی والے پاسے، خدا دا خوف کرو۔ اچھا، نظم دے کوئی شعر پڑھدا پیا کہ یاد ہئی جانیاں ویلا بچپن دا ہا، کیویں ہک ٻئے کوں رس کے منیندے ہاسے۔ یاد ہئی جانیاں ویلا بچپن دا ہا، کیویں ہک ٻئے کوں رس کے منیندے ہاسے۔ بے وفا نئیں خدا دی قسم چا کرے، ݙوہیں اعتبار ہک ٻئے کوں ݙیندے ہاسے۔ میکوں چھوڑیں نہ توں، میکوں چھوڑیں نہ توں، قول قسماں دے دروہیاں گھتیندے ہاسے۔ اے وی یاد اے ماحول۔ رکھیندے ہاسے۔ اے وی یاد ہے جو انگلی کوں چیرے ݙیوا، لہو دا کاغذ اتے دل بݨیندے ہاسے۔ دل دے اندر ولا تیر کھودا ہویا، قطرے قطرے کوں ترندا ݙکھیندے ہاسے۔ قطرے قطرے کوں ترتیب ݙے کے ولا، لفظ الفت دا آ کے لکھیندے ہاسے۔ چھٹی تھیوے جو ہا تیݙے بستے اندر، خط ولا آپ ونڄ کے رکھیندے ہاسے۔ یاد ہئی جانیاں، ویلا بچپن دا ہا، کیویں ہک ٻئے کوں رس کے منیندے ہاسے۔ بے وفا نی خدا دی قسم چا کریں، ݙوہیں اعتبار ہک ٻئے کوں ݙیندے ہاسے۔ میکوں چھوڑیں نہ توں، میکوں چھوڑیں نہ توں، قول قسماں دے دروہیاں گھتیندے ہاسے۔ اے وی یاد ہے محبت دے اعتبار لو، پھل کتابیں اندر وی رکھیندے ہاسے۔ اے وی یاد ہے جو انگلی کوں چیرے ݙیوا، لہو دا کاغذ اتے دل بݨیندے ہاسے۔ دل دے اندر ولا تیر کھودا ہویا، قطرے قطرے کوں ترندا ݙکھیندے ہاسے۔ قطرے قطرے کوں ترتیب ݙے کے ولا، لفظ الفت دا آ کے لکھیندے ہاسے۔ چھٹی تھیوے جو ہا تیݙے بستے اندر، خط ولا آپ ونڄ کے رکھیندے ہاسے۔ رات ساری ولا جاڳدیں جاڳدیں خط ولدی دے بارے سوچیندے ہاسے۔ ݙینہہ تھیوے جو ہا تیݙی ولدی کیتے، تیݙے رستے تے دیداں وچھیندے ہاسے۔ ولدی کیا ہوندی ہئی، کھلدیں کھلدیں ولا ݙوہیں ہک ٻئے کوں بھاکل چا پیندے ہاسے۔ کوئی مصرع چنڳا لڳے تے تاڑی دا مارو چا۔ ولدی کیا ہوندی ہئی، کھلدیں کھلدیں ولا ݙوہیں ہک ٻئے کوں بھاکل چا پیندے ہاسے۔ ساݙی چاہت دا ہمنار ٹوبھا جو ہا، ٻہہ ٹوبھے تے ڳالھیں کریندے ہاسے۔ ڳالھیں ڳالھیں اندر لڑدیں بھڑدیں ولا ݙوہیں ہک ٻئے دے پاݨی پھٹیندے ہاسے۔ ݙوہیں کپڑے پسا وسدے ساوݨ اندر کیویں کاغذ دیاں ٻیڑیاں تریندے ہاسے۔ اور کیویں باغیں اندر کوکدیں کوکدیں نال کوئل کوں وی آ کوکیندے ہاسے۔ کیویں پھلیں کوں لبیں تے لا کے ولا، کیویں بلبل کوں شانداں کریندے ہاسے۔ اور کیویں تتلیاں پکڑ پا کراہی ٻک اندر ݙوہیں ہک ٻئے دے سر توں اݙیندے ہاسے۔ اور سہرے پھلیں دے پا ٻاہیں ڳل اچ ڈھہا ݙوہیں ہک ٻئے دو تر تر تکیندے ہاسے۔ یاد ہئی جانیاں، ݙیہدیں ݙیہدیں ولا ٹھڈے ساہ ݙوہیں مل کے بھریندے ہاسے۔ اور ٹھڈے ساہواں اندر دل دھڑکدا جو ہا، ݙوہیں ہک ٻئے دے دل ہتھ رکھیندے ہاسے۔ دل کوں وندلا کریں، ساک سلجھا کریں، لا نبھاوݨ دے قصے چھڑیندے ہاسے۔ یاد ہئی جانیاں، تھی کے بے تاب ول ݙوہیں ہک ٻئے دے سر آ رکھیندے ہاسے۔ ݙوہیں ہک ٻئے دی جھولی اندر سم کریں، انگلی والیں دے وچ وی پھریندے ہاسے۔ بے خطر ہاسے دنیا دی تلخی کنوں، کہیں دی سݨدے نہ کہیں کوں سݨیندے ہاسے۔ اپݨی مستی ہئی اپݨے بہاریں اندر، اپݨی چاہت دیاں پینگھاں رسیندے ہاسے۔ ساکوں امرت زمانے دیاں نظراں لڳیاں، ساݙی چاہت دیاں پینگھاں سبھے کھل ڳیاں۔ ڈھٹھے ٻہوں دور ہک ٻئے توں تھی کے جدا، توں اتھاں رل ڳیوں، میں اتھاں رل ڳیاں۔